زما ندی دا خود امام مالک دی نو دا ورته و فرمایل چې واو زما مول باندې هر څه کا خپل مالک ته وایا کما چې او زما مانا لیوو خړلا لیوو نه خدا سره درومی او د خلکو نه وزي خري او تمره په زرونو باندې وزي دی مالک ته څه پتا لګی دی به وخت کې مالک خو موجود نه دا خدا او زما مول سره کا نو هغه چرواها وو ا دې میجو زو پیون کا شپون وو ان پروا ان پروا بالکل دیہاتی سڑائے وہاں پچکل عبداللہ بن عمر ورطہ فرمائیل چیزے تا مالک خود دلتا نشتا دا دوزا موش باندے ہر سکا تا تا وہ پیسے ملاو شی اگر شکون ورطہ وائی فائن اللہ کدے ما مالک دلتا نشتا دا اللہ خو موجود دا زدے اللہ دے طور دے وجنا اللہ دے زیر دے وجنا دوزا پتا بندے نشکر سوائے دا اصل ترقی دا روح بندے محنت کو والکچار دے انسان تو حقیقی معنوں کے انسان جوڑ شی دنیا کی با امن قائم شی سکون با قائم شی انصاف با قائم شی دے خلق جان مال با محفوظ شی دے خلق عزت او عبر با محفوظ شی دا سمجھ ہو رہے آدنان انسان دا وقت دے رہا جیسا دے رہا شرف المخلوقات یہاں او ما دے رہا ترقی کرے دا او حقیقت دا دا چی نن انسان تو دنیا کے اور لگا والا دا ما تا چاہوئے چی انسان چاند پہ چڑھ گیا ما ور تاہوئے چی انسان جس انسان نے دنیا میں آگ لگائی ہے زمین پہ آگ لگائی ہے اس نے چاند پر بھی آگ ہی لگانی ہے وہاں بھی کوئی خیر کی توقع نہیں ہے وہاں بھی اس نے کوئی اچھا کام نہیں کرنا عزت مندو نن تو دنیا کے اور لگے دلا دا ہر سارا ہے پریشان دا مجھ جان مال غیر محفوظ عزت او عبرو غیر محفوظ وجہ صدا سنگل درندگانو نا مجھا دور نشتا دا زمری او دلے ونا مجھ نہیں پریشانا مار او دلرم نا مجھ نہیں پریشانا مجھ دلی انسان پریشانا کریو چے آغازان تا اشرف المخلوقات وائی او انسان با حقیقی مانو کہ انسان بس تا جوڑی لی چے اگیب با روح بندے محنت مشی دی مجھ وما دا غلطی دا چے مجھ با روح بندے محنت کا ان کا مجھ با مادے بندے محنت شروع کا او دی مجھ دریبا غلطی دا دا چے مجھ با خپل ذرہ بندے محنت کا ان کا مجھ با خپل وجود بندے محنت شروع کا دا انسان جسم دا انسان جسم اے دخپل ضروریات دی اے دخپل تقاضی دی او دے انسان زڑا خپل ضروریات دی خپل تقاضی دی مجھ سا پچار مجھ مجھ بخپل ضرور باندے محنت مکو افسوس خبرہ دادا چھ مجھا بخپل وجود باندے ہو دیر محنت کو خوصا ضرور باندے سوک محنت نہ کوی عزت مندو وجود تا غذا پچار دا خوراک پچار دا دہارنگ زرہ تا ہم غذا پچار دا وجود بیماری شی دہارنگ زرہ ہم بیماری وجود تا لباس پچار دا ضرورت ہم لباس پچار دا وجود خیران شی اگلے پر شیمپو پچار دا صابون پچار دا دغران کے ذرا ہم خیران شی اگلے پر ذرا صفا کولو اسباب او ضروریات پچار دی عزت مندو وجود خپل ضروریات دی وجود خپل تقاضی دی او دی ذرا خپل تقاضی دی نا انتہائی افسوس خبر دا چھ خالق پو وجود باندے خو دیر زیاد محنت کوی پو جسم باندے خو دیر زیاد محنت کوی او پذرہ باندے محنت کو ان کی کسان نن دیر کم پاتی شدی دی حضرات انبیاء کرام دنیا تا راغلل اگو دے حلکو پذرو باندے محنت بکا حلکو پذرو باندے محنت بکا نن ہر سرائے دا خبر اکی تبدیلی آ رہی ہے اور تبدیلی آنی چاہیے اور تبدیلی آئی گی عزت مندو تبدیلی باہر سے نہیں آتی تبدیلی اندر سے آتی ہے حضرات انبیاء کرام دنیا تا راغلل اگو دے حلکو پذرو باندے محنت وکاں دے ہر کو زرنا بدل کرل او تے کلا زرنا بدل شل انسان بدل شل او تے کلا انسانان بدل شل معاشرہ بدل شل او تے معاشرہ بدل شل پورا نظام بدل شل کہ سمرہ پورے مجھ انسان پذرو باندے محنت نہیں کرا دا خارجی تبدیلی او دا دے باہر تبدیلی دا بالکل ناپائیدار دو دغه هیڅ حقیقت نشته دا عزت مند او پزرو باندې محنت کول پچار دي نن افسوس خبره ده انسان په خپل وجود باندې محنت کوي دا وجود ضروریات دی خوراک دی انسان ضرورت ده تاسو ګورئ دا ځکه او دا باغونه او سبزی منډي او غله منډي او فروټ منډي دا ټول دا دی انسان د خپل وجود ضرورت پوره کوي دا خېټه چې دا کنه دې لمبای چوڑای یو ولې سامنے ده ولې څه نام کاوه ده
خدغه باندې خلک محنت کوي دمزکه ګوره خلک کاروندا کوي هېته خدمت لګیا دا خلک سبزی کاری خلک میوه کاری باغونه دي سبزی منډي فروټ منډي هوټلان دي او مشروبات دي او مطعومات دي ټول انسان د خپل وجود باندې محنت کوي خپل جسم دې لپاره محنت کوي لګیا دا حضرت کلم ملگرد ہوا ہے انسان نے اس جسم کو اتنی اہمیت دی ہے کہ جسمانی ضرورت کے لیے پتہ نہیں کہاں کہاں سے اس نے فارمولے امپورٹ کر لیے چنانچہ انسان جسم کی غذا کے لیے اٹالین پیزا اور رشین سلاد اور چائنیز چاول ڈھاکہ چکن کابلی پلاؤ دہلی قورمہ یعنی کم کم زائنہ مجھا فارمولے امپورٹ کر لے صرف دے خیٹے دے پارا دے خیٹے خدمت بھائی کی دے اے مجھا گروہ کی مستورات بھائی دے بھائی دے غریبانوں نیمانہ زیادہ زندگی بہنچی خانے کی تیری دے اے مجھا خوراکون و چاہت و تمنا مطمئن دے انسان کو جوبا میں محنت کرتے ہیں مجھا کپڑے ضرورت کا انسان کپڑے دے پارا محنت بھی لگیا دا پورا انسانیت کے والے سب کا کپڑے جوڑے ملو نہ دی فیکٹرائی دی بیا درزی دا بیا کپڑے دکانوں نہ دی بیا دھوبی دا بیا اسری دا بیا انسان تا دوائی پچار دا دوا دے پرا ستانونا دی اور ڈسپنسرائی دی اور یونانی علاج دا اور دیب نبوی دا اور الوپیتک دا اور ہومیوپیتک دا اور پاتا نشتا چی لیبانرائی دی اور سن انسان دی جسم ضرورت پورا کئی پورا کولی پچار دی کوئی زخمندو دا ضرور دا ہو اصل صدر مقام دا پو دے با دے ہم محنت کول پچار دی دے ہم تا ضروریات دی ضرورتا غذا پچار دا ضرورتا دوا پچار دا ضرورتا دے صفائی ستھرائی دے پر ذکر دے شیمپو دے صابن ضرورت دا افسوس دا کہ مجھ پا ضرور باندے محنت نہ کو تب سیرے پا دے خبری باندے غور کرا دا کہ انسان کو وجود کے تولو نہ کم کی بچ شاید دا اگر دے انسان وشتا دا وشتا خلق وائی کہ دا خو وشتا برابر قیمت نشتا تا خود وشتا باندے ہم نہ گانا یعنی وشتا تولو نہ کم کی بتا دا وہ بھی سب آنے انسان نم سبرا محنت کبھی بالوں کو 5 فٹ تک لمبا کیسے کیا جا سکتا ہے بالوں کو گرنے سے کیسے بچایا جا سکتا ہے بالوں کو سفید ہونے سے کیسے روکا جا سکتا ہے بالوں کو نرم اور ملائم کیسے رکھا جا سکتا ہے یہ شیمپو ہیں یہ لوشن ہیں یہ صابن ہیں یہ دوائیاں پتہ نہیں کیمیکل ڈاکٹر دن رات ایک کر کے لگے ہوئے ہیں دن رات ایک کر کے کسی بات پر محنت کر رہے بالوں کی خدمت ہو رہی ہے میرے بھائیو بے معمل کرو عزت مندو انسان کو وشتا بانے دومرا محنت کبھی اور پخبر ربا سے محنت نہ کبھی جی اصل انسان انسانیت دے انسان درستا را تاڑ لگا کچھرے انسان درست ٹھیک شی نو ٹول انسان با ٹھیک شی جی انسان ٹھیک شی نو پورا معاشرہ با ٹھیک شی جی معاشرہ ٹھیک شی پل پخبر با تبدیلی را شی نظام